شغلي راسك يشيلك وحده وعفينا الله. وهذه يا ابويا المشححه سيري هذا ما كسبتي. هذاك الشي شغلي. عايشه واش كاين يا انسه شعلت فيكم النار؟ وانت ما تجيش معنا. لا يا اختي، انا راجلي قال لي ما تدخليش روحك. راجلك عايش دخل روحك شدي خاطين. الا انت ما عندكش الراجل، انا عندي راجل اللي يحكم فيا وزيد بزياده. احنا ما سرقونا ما نروحوا نشتكوا. هيا دخلي يا اختنا. قال لي بس راجل يحكم فيها. هيا امشي نروحوا امشوا. يا ولد ولي دخل. لا انت معاك وانت معايا. انا راح نقضي شغلي ونولي بالخير. لا انا راح نحوسك. راح نحوس يا عزيك والله غير اللي ما مبيعك. روح اجي. ومن الآن يجب نعطيك ريح. روحي على خاطر حوريه قولي لها قالت كيما صرتي لي الحريك ديالك. فهمتي؟ ايه هيا جد. واش حبيتي؟ خدتي حوريه قالت لك كيما صرتي لي حريك. قولي لي ما نحرك بعد ودي ريساج. وانتم على جبتوا ولادكم معاكم حبيتوا ديرونا تبهديل وعلى فتحيتي بيهم هم يمشوا عليا. انتيا كل ما تشوفي الدراري يضربوك الجنون. اسمعي اللي يدير الدراري يربيهم كيما يلزم ماشي تودوا ترموا للزنقه. واش كاين هنا؟ واش كاين ما كان والو. انتم تدوروا غير في النهار وفي الليل كيكونوا يسرقوا فينا ما غاديش عارفه وين تكونوا. عندها الحق ولينا نخافوا نخرجوا في الليل كثروا البانديه. احنا رانا مهتمين بهذا الامر يا مخلوقه، لكن الشعب يزملو يتربى. انتوما كي تشوفوا واحد يضر المجتمع من واجبكم باش تعلموا الشرطه. قد ما تعاونونا قد ما يكثر الامن. مثلا تشوفوا واحد يسرق من مصلحتكم تعلمونا ماشي تضربونا. اسمع يا خويا، انا له البارح جاري كان راقد في دارو مع ولادو لاباس عليه، دخلوا ليه السراقين داو واش حبوا وراحوا كي اللي ما صار والو. كيفاش دخلوا عليه سرقوه ما فطنش وهذا كان ميت. على اسمع يا مخلوقه، لو كان رجال العداله ما ياخذوش موقف ضد هذا السوافج عرفي باللي المجتمع تاعنا يعود في خطر كبير. يرحم والديك ما تخرجيش قلبي. انا وليد اختي اسرق مدة من المونوبري حكموا له عامين حبس وكان اللي داروها كبيره وما دارهم والو. صح اضرب بيه 5 على هادي مالك فاهمنا. هيا بقى على خير. بالسلامه تربحي. هلا يلا نروحوا. واحد زوج ثلاثة. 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 واشنو ما نخدموش ليه؟ واحد زوج ثلاثة. واحد زوج اسمع راني نهضر معاك. درنا لهيك. واحد زوج ثلاثة. واحد زوج ثلاثة. لا راح تخدم وعلاش راك واقف هنا درك؟ اللي حب يربح العب طويل. واحد زوج ثلاثة. واحد زوج ثلاثة. الو واحد زوج ثلاثة. راك غلط يا اخي، احنا ماشي راكبينك. راكم سامع. انت راك سلكت. انا البارح تليفونيت من سالفين جاوني واحد من الغوار. ايا فهم شي حاجه يا اخي. على بالي. واذا عندك الزهر وتحت في النمر واللي تحوس عليه تسمع 20 يهضروا على خطره. وهذاك الوقت غير سد ودنيك يا اخي. عندك ما تسمع. الله يسمك على خير. زوج ثلاثة. واحد زوج ثلاثة. واحد زوج ثلاثة. واحد زوج ثلاثة أربعة. واحد زوج ثلاثة أربعة. واحد زوج ثلاثة أربعة. واحد زوج ثلاثة أربعة. حسيت أنت ها؟ حبيت تزوبليني ها؟ وعلاش حسيتك؟ كل واحد يدبر راسه وخلاص. هيا راح البيرو استناني حتى نجي لك. شوف هذه شفتها وحدك. محسوب تدخلها لي خدمة. صح يا ربي صح. وشنو يا طفله جيتي تشري ولا جيتي تقعدي هنا؟ هيا حطي للدار. وراكم رايحين هكذا؟
شويه كي تكلموا كمان هذا ما نتفاهموش. عنده الحق، وحده منا تفهموا. فهمي انت راكي قدامه. جينا نشوفوا الانسبكتور طاهر واحد القضيه. الانسبكتور طاهر مازال ما جاش. سمعتوا واش قال ينسى؟ نستناو ولا نروحوا؟ لا نستناو. وين نروحوا؟ انا قاعدين هنا حتى نجي. ما تقدروش تقعدوا هنا تستناوه برا. علاش يا خويا نستناوه برا؟ وهذا على قداش يجي؟ هذا كيجي وقت ما يحب واحد ما يسالو. واحد ما يسالوه علاش؟ او يخدم عند روحه. واقيلا انت تحوسي تفهمي بزاف. عندها الحق، اذا كل واحد يحكم كيما يحب رحنا في كيل الزيت. ايا الناس كاع يواسوا شليك ايا رحم والديكم صح علاش؟ وعلاش نديروا لاشين في المونوبري؟ والله يا سيدي درنا لاشين على البطاطا، درنا لاشين على اللحم، درنا لاشين على ولاد الدجاج، درنا لاشين على الزيت، وبغيت هذه نديروا لاشين هنايا. والله العظيم لو كان جاو نساء يتزوجوا باربع رجال كنت ناخذ بيسري بولونجي خضار وبوشي وما زدت ندير لاشين. هيا تكلموا ولا كشفي الانسبكتور ديال سكتوا كاع. اذا هكذا كل وحده تطلع على روحها. لا جينا بالعقل اضرب الوحده درك قولوا لنا واش تحبوا؟ واش نحبوا؟ السراقين يجوا يسرقونا في ديارنا ونجوا نشكوا نقولوا واش تحبوا؟ اجلوا كان راكم تعسوا على رواحتكم وما يسرقوكمش. وكي نعسوا على رواحنا الحكم على جات لابوليس. عارفين واش راكي تقولي انت يا؟ لابوليس راهي تخدم في خدمتها وكيما يلزم. سرقوا النقص نتاعنا. القطوطه اللي كانوا يدوروا في الحومه سرقوهم. والله غير الحومه سماطت بلا بيهم، قعدوا غير الكلاب يدوروا. علاش تهدوا غير القطوطه؟ كاين اللي يسرقوا لهم حتى حوايج. هيا تبعوني يالي. كيف تقولوا لنا كيفاش عاملين الخطوطه نتاعكم؟ وين اللي يسرقوا لي حوايج؟ ذكرا انا هضرب على الخطوطه. هيا يلا هيا ماركي انت. مالي اسبيتال. هيا مخلوقه. كيفاش عاملين القط نتاعك؟ كيما الخطوطه الكل، كحل وعينيه زروقه. قط كحل وعينيه زروقه. انا قطه بيضاء وعيني اخضر. صافي القطه نتاعك بلونزا. هذا مقصدكم غير الضحك. يا اختي خلينا نحو شويه ضيق الخاطر، رانا مشتاقين للضحك. والله غير عندك الحق. حنا منين نوضوا الصباح حنا في المساكن لكم نضحكوا شويه نهبلوا. التليفون يا انسبكتور. الو الو انسبكتور طاهر واش راكي تقولي؟ راني نقول لك طفل صغير راح يطيح من السطح يلزم تجوب الخط وباقي لا حد يحكم قط. استنى لا تكوبيش ها استنى دقيقه. الو فين تسكني انت؟ انتينا عاملين حد التليفون للبومبيه وحنا درك نجيو ها؟ لا درك نجيو بالخف. بعد حنا رانا جايين. الي واش كاين انسبكتور؟ درك ما نروحوش بالخف وتوقع المصيبه. فهمني ما تخلينيش نقلق. لافير نتاع الخطوطه وكيله وفرات. نتوما درك تروحوا لدياركم وحنا نشوفوا لكم لافير ها؟ ماشي تقول لنا روحوا لدياركم تخليونا نستناو. هيا كنت تروحوا لدياركم روحوا لدياركم نوصل ما دوك نصنبلي عليك ها؟ هيا نروحوا قبل ما تجي القرينه. امشي نصبح حنا نستناو انسبكتور بعد ما نروحوش عليك كلها درك نجي. حاضر. هاد الناس عندهم الحق يا انسبكتور، هما ما تهناو وحنا ما تهنينا. هذه ماشي لافير نتاعي انا. هيا امشي. ادخل. سكسيت عليا سيد الكوميسير. واش راكم ديروا دروب؟ راح نكومونسي حل لافير نتاع قطوطه. نتاعش هاد لافير؟ قلت لك نتاع قطوطه. افير مخلطه سي الكوميسار، فيها القطوطه فيها الحوايج المسروقين. على كل حال مازال ما بدينا ننكد. هادو اللي تخدمي معاهم. نقدم لكم المفتشه ليلى. اليوم راهي تخدم معكم. انسبكتور طاهر مستكلف لي زافيرات نتاعك كيلات شرفه. وانا المهم نتاعو. او تا لي زونكات النار تشعل سيد الكوميسير. ردوا بالكم تصارى غير الخير. او تا كلها له ليه سيد الكوميسير. ما عندكش سيد الكوميسار، هو كل ما يشوف امراه يتحولوا عينيه. لكاش ما كاين عالمي. ما تخافش نعرف ندبر راسي. هيا روحوا تخدموا.
البيرو تاع الكوميسير وين حمواتيك؟ ديش كنت تحب عند الكوميسير انت؟ جيت باش نطلب تسريح. واش من تسريح؟ تسريح باه نرفد كابوس عماية سمعت. انت رحم باباك واش دير بالكابوس؟ اسمع سي، انا راني انسان نخدم في الليل، سمعت؟ وما نحبش يطفروها فيا ولاد الحرام. ايه راح تخدم في النهار يفوق با تخدم في الليل. في النهار نصيب لي خدمه ترى في النهار، كون في حالتها. انا نصيب لك الخدمه، انا البيرو تاع المندوب رانا. اسمع قول لي، كاش واحد ضربك، كاش واحد سرقك، كاش واحد تعدى عليك؟ شوف يا سيدي، شو ديك الفكره يديروا فيها؟ ما حتى يطفروها فيا انا بديك الساعه تعدت. هيا طير هيا طبق هيا طبق. استنى واش توري مشكل؟ انت كي جيت تطلب تسريح عندك كابوس؟ لو كان ما عنديش كابوس لا نجي نطلب في التسريح انا. وراه هنا عندك. يا وريت شوف. بسم الله. منين جاتك الكابوس هذه انت؟ علاش تحوست مش كان الكابوس؟ هيا سرحونا عطونا التسريح وخلونا نروح على رواحنا يلا. اسمع قال لك منين جاتك؟ هذه راهي قديمه ياسر، عندي مستحفظ عليها، سمعت؟ من وقت الثوره هي عندي. سعيد هيا عطوا الله كابو الكابوس هذه ديها عند بوعلام قول له يخدم الرابور هذا. وين يقول لي انا؟ هيا طبق. يقول لي تبارك الله فيك ها؟ وشفت كيفاش هو بدات اليوم وتعرف خير منك. هذا مازالك تشوف انا عقابها. يفوت تحرك روحك شويه الفاتوره انا نستحقها. خاطيك العشيه تكون واجده. تعمل الموبيلات هذه تاعي. الور تجي معايا في الموبيلات. وانا انسبكتور. انت تقعد هنا اليوم ما نستحقكش. شوف في منع حسبك انت انا زياده هنا. خليه هو يروح معك وانا نقعد لهنا. انت تجي معايا هو يقعد هنا. جاب لك ربي نقعد هنا. هيا روحوا في زوج وانا نجيب السياره ديالي. شفت هاي فرت ما نجي معك باش نوريك الطريق. لك وليك اسمك فين طفل؟ الفوق هاي يما ها اغلق فمك انت ها؟ ديجا راهي طايرة لي عليك. أو. سكني هنا انت؟ لا ما نسكنش هنا. يا لور وليدك واش جاي دير هنا؟ قالوا لي جاي صيد القطوطه. وكي سيدوا القطوطه يجيبهم لك للدار؟ لا ما يجيبهمليش للدار، واقيلا يدي يبيعهم. ولمن يبيعهم؟ مانيش عارفه يا خويا، كي يهبط سقسوه. انا هذا الولد راهو هبلني، يلزم تزيروه شويه. با هيا تبعوني. بوليس سبكتور الطاهر مستكلف لي زافيرات نتاع اكتيلات، لي زافيرات نتاع شركات، لي زافيرات نتاع لي مينور، نتاع البور، نتاع الفوربيات، نتاع الطاكسيات، انسيتيرا انسيتيرا انسيتيرا. دونك غير زيد تاع القطوط وما تخافش. شايك كوماسي تاكسيليري انت. هيا روح استناني لتحت علي. علاش واش قلت؟ هيا قلت لك هبط. محسوب نحط الدراع؟ دراع ولا ملاحه كيما تحب. سبحان الله من البارح اليوم وليت حاجه اخرى. يا قول لي بصح كل كيف على مرات بيعوا البالطو انا رحت. هذا ما دخلك انت. هذا لابرانتي نتاعي. الور كومون ساي غير الوقت اللي هذه وجات تخدم معايا. انت اللي عملتي لي تليفون الصباح. نعم تفضل. ميرسي. اسمحوا لي التليفون. الو يفوت عرضك تتعشاي معايا. كاين شي نهار. يفوت تقولي لي لافونس باش نوجد روحي. كي يجي الوقت اللي نقول لك. لو كان دير يدك في جيبك ماشي خير. الطفل الوقت اللي هو طلع فوق السطح وشفتيه انت؟ لا ما شفتوش كيطلع، كنت في الطاقه نفض الحوايج حتى شفتو مقابلني، قلت له واش راك دير تما؟ نضرب بالنح، اما لا عملت لكم تليفون. اسميتها جيت نقول لك باللي الولد راهم حبطوه وراه معايا بها. وانت فين كنت؟ كنت مع صاحبي مقصر، عندي 10 سنين ما شفتوش.
حتى هو قال لك باللي في الحومه تاعهم سرقوا لهم الفطور. تعرف بكري كنت تطنح مي تركينا راك وليت الشيف نتاع التصنوحه. تبقى على خير مدام. بسلامه بسلامه. حماتيك ها. بسلامه. ابو علام ابو علام هبط السلم هبط. وقيلا سلمت بلوك ها. خلي عزرينو تسمينا حتى يطيح وحده. خفوا شويه راسي راه بدا يدور. السلم تبلوك يفوت تركز. السلم تبلوكها. يا ربي. هيا الله يعاونك ما. كنا نديماطي وكلش راح جبت تورنوفيس. طيب 10 ربع شوف هذاك اللي مازال قبل مازالوا راقب. وانا حبيت نزيد هنا. محمد سي محمد واش راك راقد؟ الله يبارك. شحال راهي الساعة؟ راهي 10. الساعة يا خويا. بس اذا مازال شويه. شوفوا ليه شوفوا. لا بلاد عزيز. هذه الليله نقدم لك شخصيه البارعه من رجال الشرطه. انسبكتور صعب نستجلب لي زافيرات نتاع كتيلات ولي زافيرات نتاع الشركات. الا وهو المفتش الطاهر. اسي الطاهر لو تسمح لي نطرح عليك بعض الاسئله فيما يخص الامن. لاحظنا في هذه الايام الاخيره عده جرائم وسرقات وانواع اخرى. هل ممكن نعرف ما هي الاسباب التي خلت مجتمعنا يعيش هذا الخطر؟ ورانا ندوزو في التلفزيون طرق. معلوم. حبيت نهدي غنيه للفاميليا نتاعي. الوقت ماهوش مناسب. قداش راهي الساعه؟ مازال الحال. هذاك هو الوقت يفرح انا. راك ما جاوبتش على السؤال. غدوه يفوت تجي البيرو نتاعي ونفهمك في كلش. ماذا بيا لو كان تفهمنا ضروري. دركا كاش ما خلاتني نهضر انت قلت لي روح تهضر في التلفزيون من الصباح انت تخرج وحدك انا ما فهمت والو درك. اسمح لي دروك نفهمك. حبيت نقول باللي المجتمع نتاعنا راه يعيش في خطر من هذه الحمله نتاع السراقين والمجرمين. صاي دركا انا فهمت واش حبيت تقول. او كاين سرقات بزاف على خاطر كاين سراقين بزاف. حنا يفو نزيروا شويه الحلال وترموا والزقات علينا فهمت؟ بارك الله فيك بارك الله فيك. حبيت نطرح عليك سؤال فيما يخص المعين تاعك اليوم ما راحش معك. فكرتني الصباح خليته مسكين في حس اللوم. مسكين يكون صح مسكين. نهضرك سي فالا بان نهضر عليه. جبتوا شحال يزوق؟ عصبوا على خير ساعة سامحونا. اسمع. هذاك اللي كان يهضر في التلفزيون قبيله هو اللي جا لهنا الصباح. على بالك باللي كاين نسا يخدموا في الشرطه؟ على بالي. لو كان غير جيت نخدم معاهم السارق وين يكون نجيبو. لو كان تبدا بهذاك الاسكرو تاع خوك ماشي خير اللي جا لعندي لهنا وبدا يزوخ عليا ويقلب في الحوت. انا ندير وانا نعمل وانا ولو كان تعطيني 300,000 نشري الكروسه تاع فرنسا الدراهم الله يرحمهم وانا باقي نطبع في البتروليات. ولو كان غير جيت وحدي معليش شحال من واحد لعبها له. انت بديت طيرها ليا غير نبداو نقصروا يجي خويا بين عينيك. واشنو ادالك الملايين. شوف سيدي علي اذا بغيت نقعدوا ملاح ما تجيش تهضر على خويا. مساء الخير. سلم على عمك طاهر. واش تحبي؟ يا ودي انا جيت على وليدك. اذا تقدر تعمل فيا مزيه تعاونوا شويه في القرايه. زعما هاد العام رايح يعقب السيزيام ياك؟ بصح ضعيف بزاف وخصوصا في الحساب ما يفهم والو.
واحد وواحد صافي شحال؟ 1 زائد 1 يساوي 2. أبا هو يعرف على تقولي ما يعرفش. هذا ما يعرف، واحد وواحد. وانا شي خمسيت كي جبتي لي وليدك وراجلك علاه ما يكرهش. وراجلي مسكين منين يعرف يقرا، يا ربي دا يعرف يسنيي. باي خليه هنا دوك نتهابه. كي قريت عمك الطاهر دوك ما قطاش. عمو الطاهر راح يردوها انجينيور عمو الطاهر. يرحم والدي. هاني نروح. هيا قعد زين. شوف دوك ندير لك حديكتي ونسيك لا تعرف ولا ما تعرفش ها؟ اكتب. عزيزتي ليلى يفون كلك حل حاجه. من الوقت اللي هو شفتك عدت ما ناكل ما نشرب، والوقت اللي هو تكوني كتعمي الكلب نتاعي يحبس. الور صافي راني نحبك، يفو تعطيني حرام زيفو. اكتب واش راك تستنى انت؟ ما تحبش تعقب السيزيام نتاعك؟ ماشي هكذا اسبكتور، شوف كيفاش. عزيزتي ليلى، يجب علي أن أقول لك حاجة هامة. منذ ما رأيتك تخليت عن الأكل والشراب، وخاصة لما تكوني أمامي أحس بخفقات قلبي بهتا. هيا طير الدار كملي. هيا طبق. ايه كنت راقدة. انت وعندك الزهر، او انا ما حبش يجيني النعاس، راني غير نخمم. علاش راك تخمم؟ غرق لك البابور. زيدي هضري زيدي. او لو كانت تشوفي الصوت نتاعك شحال حلو في التليفون. او تكلي راكي قدامي. او انا راني نحس في روحي وتكل مجنون. ايه راك وليت شاعر. واشنو حبيت ترجع مجنون ليلى؟ لو كانت تروح ترقد ماشي خير. مي انا ماذا بيا، مي قلت لك ما حبش يجيني النعاس. انا واش تحب ندير لك؟ اشرب الكاشيه ترقد. شوف دوك راني عيانه، خلينا نرقد. ايا تصبح على خير. الو الو سرهدنا تخليني. راني نهضر مع ليلى. الو شوفي سي با لا بان تزيدي تليفوني لي ها. مي هادي النهار الاول انا فقت لك باللي تحبيني. شحال صامته هادي؟ الو مي سي با لا بان تبكي ها. يفوت تخليني ترانكيل ها. هيا ركتي. شحال صامته؟ كنت راكد، عملت لي تليفون كانت لي ملي شفتك رحت فيها، وبدات تبكي في التليفون وبدات طيرتها لي. تلقوا لي يرحم باباك واش تحب عندي؟ حبيت تخرج لي فادي، حبيت تهبني وتهنى مني. هيا قول لي واش تحوس عندي؟ واش فيك تنكت؟ هذا وين كنت لاباس عليك. انت تقول لي لا تليفونات لي وقالت لك عجبتني، وكي شفتك رحت فيها وتبكي لك في التليفون وتحبني ما نكرطيش. صافي راني نكتب. باركة ما دير في الدعاية على طفلة مسكينة. انتوما دايما هكذا، اللي يقول لكم الصحة وما تحبوش تامنوا. واش راك تكتب؟ واش راني نكتب؟ وقيلا نسيت اللي خليتني معلق فوق السلم حتى درك، ورحت وخليتني محسوب ما طلعتليش حسابي. لو كان مت ما عندك حاجة فيا. صايب بديت تكبر فيها انت، وانا قلت لك تطلع فوق السلم. ودرك علاش نتكلموا في الفراغ؟ ها؟ انا راني نواسي رابور نتاعي، غدوه الصباح نعطيه سيدكم يسار والسلام. صافي راك حبيت دير القرة معايا ها؟ انت اللي بديت. تصبح على خير.
ويقول واش داير؟ واش كاين؟ كيف واش كاين؟ درك حنا ما قرينا ولادنا ما يقروا ولا كيف؟ وانت دي شكون ما تقطعليش الهضره يرحم والديك خليني نهضر. الا حبيتوا نحجبوهم قولوا لنا، هذا الشيء ساهل من غدوه ندل عليها في الدار. اسمع يا سي، ماذا بك تفهمنا بلا ما تزعف. كيف ما نزعفش؟ الطفله خارجه من المسجد استناها واحد عند الباب قال لها امشي معايا بالسيف ولا بالافريك، كي قالت له بعدني ولا نقولها لبابا نحالها السلسله وضربها وبغيتني ما نزعفش نقطع حوايجي. الو سي الكوميسار. نعم راه هنا. الو صباح الخير سيد الكوميسار. ما عليها تزكينا ونجي. سيد الكوميسار واش شفتني البارح في التلفزيون؟ ما عليها وتزك نجي سيد الكوميسار. اديهم من عند محمد انت. ما عليها. روحوا ديبوزيو بلانت ومن بعدين احنا ندبروا لساننا. شوف انا نعلمكم والله العظيم ويجي في يدي غير نعطي له طريحه. اسمع يا اخي، راني نقول لك باللي ما نقدرش نطلقوه. لو كان جا عاقل كيما راك تقول ما يسوقش السياره وهو سكران، ولو كان تحس واحد ما نقدرش. لا اسمع، لو كان نسمحوا لكامل الناس اللي عبسوا على القانون راهي ما تفرش. الله غالب يا اخي. ايوا الارتيست رجعت فنان كبير، دير استجوابات في التلفزيون وتزيد تهضر على الشيء اللي خاطيك. واش راك تضحك انت؟ واش راك تضحك؟ انا اللي راني نهضر معاك ماشي هو. انا ماشي لافوت نتاعي سيد الكوميسير، انا وهفوني. جاني حراجل قال لي تروح تهضر في التلفزيون، انا رحت. نعاود لو كان عرفتي غير ديك الحاله او كنت ما نروحش نخليك حتى تروح في بلاصتك، او نعرف تهضر خير مني انت. وانت وين كنت؟ او كان معايا سيد الكوميسير. لا يا اخي ما كنتش معاك، انا كنت معلق فوق السلم يا سيد الكوميسار. على كل حال كل شيء راه بالتفصيل في هذا الرابور، ماذا بك تدرسوا مليح يا سيد الكوميسار. هيا برا في زوج ورد بالك تزيد تعاود انت. ها سيد الكوميسير او الرابور هذاك قلت برا. واش خلكم؟ انا ما خلي والو، هو وحده تبعدينا، انت ثاني غير بالضبط. ولا صدقني. او ما شفتيش البارح في التلفزيون؟ لو كان شاورتني كنت نقول لك خديك من هاد الشوفات. شوف نسغلق فمك الفرمان تسخن فيك. ها ما غادي حلوه. سيد الكوميسار يزكي عليك وانا خلص. انا نهضر في التلفزيون الوقت اللي نحب واحد ما يسالني، فهمت؟ اسمع انسبكتور، كنت تقولها له ليه ماشي لي. هو زوك نتابعه ومازال ما يعرفنيش مليح، انا اللي نصوتيه منه، فهمت؟ ارواح انت ارواح. واش كاين انسبكتور؟ لا شيء وتجي لعندي للدار وعندنا اجتماع. مازال غير في الاجتماعات. والله يا سيدي شوف يا انسبكتور، خليك من هاد الشوفات، راك راح تزيد تعميها وتولي حاصل. نسغلق فمك ما تدخلش روحك. ها واش كاين في هاد الاجتماع؟ ما تحاولش تفهم، قلت لك اروح الاجتماع بيسيتو. صح العشيه يبقى على خير. بون انا نروح نفرتي الاخرين ومن بعد نتلاقاو في الدار. ها اروحي معايا انت. وانا وعلاش نجي معك؟ والله يا سيدي. بون اروح نتصور. اسمع انسبكتور، كاين قدر ما بيني وبينك، ما تدخلنيش في الشوفات نتاعك. اذا مساله خدمه راني هنا، واذا حاجه اخرى ما تكلش عليا. انت خوفت تبقى توجور خوف. هذاك الشيء شغلي. وانا سيبك واش راح يدير؟ ما رانيش عارف، هذاك مازال ما تعرفيه. على كل حال اللي ما خدمهاش ابليس هو يخدمها. على بالك ولا شيء عندنا اجتماع؟ على بالي خلي رمضان بس حرام راه غادي يزيدونا بالسنه. بعد الاجتماع نتاع العشيه وكلش راح يتبدل ان شاء الله. ايه على بالكم العشيه وعندنا اجتماع في الدار. ها على راكم معروضين ما تنساوش. ها اتكل عليكم. لو كان تاكل شويه ماشي خير. ما ناكلش انا حتى الفريها. اسمع يا انسبكتور، لو كان تخفيك من هذا الفستي ماشي خير. عنده الحق، الشيء اللي حبيت تعمله ما يدخلش في العقل. صحيح خدمك انت، يعطيك الصحة. ها خربت لها المخ نتاعها. اسمعي، انا عارف دي شكون ندير، فهمتي؟ انا مناضل نبقى توجور مناضل. اسمع يا انسبكتور، روح للباب ها مجاوب. ما حبش يفهمها. واش تحبي نقول لك؟ انا راني عارف واش راح يصير له، بصح الله غالب. اسمع انسبكتور، رد بالك انت راك تلعب بالنار. هاد الناس راك تغلط فيهم، عارف واش راك دير؟
الو راهو كيما هضرنا البارح، خلوني انا نتفاهم معاه ولا نضت لا باكار واحد ما يدخل روحه. واش كاين؟ روح لهنا ومن بعد زين انا هضروا. انا نجي لعندك؟ ايه انت اللي تجي لعندي، ماشي كيما بكري انا اللي كنت نجي لعندك. واش كاين؟ شفت كيفاش؟ درك هنا ونجمو نهضروا. الور البارح عملنا حاجه اجتماع انا وصحابي وخدينا حل الموقف. قلنا يفو با غير انت اللي تكون كوميسير، بالكل نحبوا نولوا كوميسير، كل واحد والداله نتاعو، فهمت؟ واش قلتوا؟ هيا قول لي الخو تاعنا جابوك. ريح في بلاصتك ما تدخلش روحك فيا، ها؟ فهمت؟ شفتي لي ما خدش راي واش يصيروا؟ كيفاش دوك نديرو؟ ما نعملو والو، نقعدو هاكا نتخازرو. واش تحبينا نديرو؟ قلت له اختك عند بالك يسمع، سيدي حب يدير ترى وحده. دار لنا وسواس. شوف انت قعد لهنا وانا نروح نشوف المعلم ودوك نرجع. وعلاش ما نروحوش في زوج؟ ماشي خير؟ مالي هي معايا. يلا. انسبكتور، واش راك تستنى باش تخرج؟ هاي مفتوحة. روح بعثني راني مليح هذا. نعم شيت انا انسبكتور. قلت لك روح بعثني راني مليح انا ما تفهمش. غلق الباب انت. اسمعي لينا، قولي له انت وين ما يسمع لك. اي انسبكتور غادا نستناو فيك. قال على خيرك. الرجله صعيبه ها؟ غالب انسبكتور، خسرت منها مش حتى واحد، تبعتي الموفمون واش تحبني ندير؟ هيا خلاص انسبكتور. هيا نكملوا لانكيت ولا لا؟ لانكيت بديناها نكملوها، بعد زينا نريقلوا الحسابات صح؟ بوليس ريح كيما راك كيفو با تبوجي. قلت لك ما تبوجيش. واش كاين؟ عندك حلقة في داركم؟ قط؟ ما عنديش قط. ودرو كان عندك واحد ديش كنت دير به. ما تعيش روحك معايا. انا نكره القطوطه، روح سقسي الناس اللي عندهم. ما ولو كان عندك واحد. ايوا حبيت نلصق لي قط باش يفضل. واش بيك تعيط؟ واش بيك تعيط؟ كي سقسيتك تحت السماء تحت الكليعه. ايوا ما تسقسينيش، يرحم والديك ما تسقسينيش، روح سقسي الناس الاخرين. الور نتوما اوسي كي يسركوكم السراكين سي با لا بين تجوا لعنا. اسمع انا كي جاوني السراقين تليفونيت للشرطه، واحد منهم قال لي نوض جارك، احنا ما عندناش طوموبيل باش نجو. صايي وعندنا طوموبيلات، درك تليفوني وما تخافش. واش بيك تضحك؟ واش بيك تضحك؟ تعرف لو كان نتوما ما تعاونوناش السراكين يولوا يعرفكم في الطريق. هيا طير هيا طبق. الو لابرانتي. كاين اللحم بالبطاطا، كاين اللحم باللوبيا، اللحم بالسيفرون، اللحم بالجلبانه، اللحم بالخرشف، شتي الحال اللحم، روتي داس، اللحم بالمكرون، وكاين طعام. اعطيني جبنه باللحم. اعطيني واحد جلبانه باللحم. وانت واش تاكلي ليله؟ فين راك انت؟ هاني مع ليلى في مطعم الحبايب. انسبكتور هي اللي عرفتني نفطر معاها. الور شوف، نعطيك لتا 5 دقايق كيف تكون في الدار عندي حنا هضره معاك ها؟ عرفتي يفطر. انسبكتور وعلاش ما تجيش تفطر معنا؟ ماذا بيا مي انا نحب نكونوا غير في زوج، في ثلاثه وما تحلاليش انا. الو سمعتي؟ الو والله يا سيدي واش كاين؟ درت واش قلت لك. واش تحب لي ندير؟ اللي سقسيها اذا عنده قطه يقول لي ما عنديش، غير واحد قال لي عندي، كي قلت له واش دير به؟ قال لي باش نخليه يعس لي الحانوت. تضحك، هذا كان يخز بيك هذاك. شفت انت قطي عس الحانوت؟ ما رانيش عارف، على كل حال راني نقول لك واش قال لي وخلاص. وانت؟ انا كنت معاه. بون سامحينا زوج دقايق وعندنا هالهضره راس انا وياه. واش من هضره؟ ارواح واش كاين؟ دوك نوري لك انا واش كاين. اتونسيون راني نفرتك ها. اتونسيون تزيد تلعب معايا طراتك هذوك ها. حبط يدك وهضر معايا يا انسبكتور، واش من طراتك؟ راني نهضر على ليلى.
اتنسيون تزيد تدور بها ولا تروح تفطر معاها. وكي كليت معاها كاش ما فيها عيب، وزيد بزياده هي اللي عرضتني، وانت واش دخلك؟ كوني اخلعني. اتنسيون ها، انا اللي قلتها لك كنت ديرها مليح في راسك ها. على خاطر سيبري عني والله انا معك عبخل. احسوا وليتوا دراري. احسوا اتركيني احسوا ولا تليفون للكوميسيرة. ما عنديش الدم هنا. ما عندكش الدم. ودور قول لي علاش ضربته. سيدة راهي غير عليك اللي ما على بالكش. غير عليا، هذه جديدة هذه. كي ما على بالك بولو. يا فرات درك اخي تفهمنا. جاب لك ربي فرات. شوفوا ما نحبش نزيد نسمع هذه الهضرة، فهمتوا؟ التليفون يا انسبكتور. الو شكون؟ نعم سيد الكوميسير. ها؟ مانيش نضحك سيد الكوميسير، مانيش نضحك سيد الكوميسير. سيد الكوميسير قط ولا قطع؟ ها؟ با سيد الكوميسير يفوت كل اللون نتاعها. قطة كحلة وعينيها زروكة. خاطيك سيد الكوميسير، تسكل عليا وما تخافش. بالسلامة سيد الكوميسير. سيد الكوميسير سرقوا له القطة نتاعو يفون نلقاوها له. الكوميسير ساهل، ندوا له قطة كحلة وخلاص، وين راح يفيق لا ديالو ولا مشي ديالو، ولا مشي هكذا. والله يا سيدي المهم احنا يلزمنا نعرفوا هاد القطوط وين راهم يروحوا، وشكون اللي راه يسرق فيهم واش يدير بهم، هذاك هو المهم نتاعنا. با الور دركينا نتفاركوا وكل واحد يدبر راسو، اليوم يفون نصيبوا العبسة هذه. درك انت روحي تخباي وعسي الدراري اللي يسرقوا القطوطه. ما عليه. الفو كاش نهار نضرب واحد التصويره سوفينير انا وياك. كان شي نهار. هيا والحوت 30 دينار للكيلو كل يا الليل، اليوم رخيتهاش. هيا والحوت 30 دينار للكيلو كل يا الليل، اليوم رخيتهاش. وعلاش 30 دينار كنت عارف الناس؟ عاد احنا ما قلنا لكم شرو بالسيف. لو كان كاين ناس يراقبوكم ما تبيعوش كيما تحبوا. احنا الوقت اللي يبعثوا لنا لي زامبو واحد ما يخلص معانا. محسوبتوا ما تخلصوا الزنفو نتاع الشعب. هذا هي الدنيا، وما تزيدونا في لي زامبو احنا نزيدو لكم في السومه وهكذا نطيحوا كيف كيف. محسوب تفر فينا احنا، انا من عندي حط 30 دينار غير ردوا البحر. حتى انت الفيكوره نتاعك ماشي نتاع الحوت. هيا والحوت هيا والحوت 30 دينار للكيلو كل يا قليل. الطفل صرخ قط وراح منك. سددوا كيلو البقاء. قول يا مسكين اكلي وشوي واسي استطحى. سددوا كيلو البقاء. عمي سعد، عمي سعد. أصلنا بالعقل. اسكت. واش تحب؟ هيا روح تلعب روح. مياو مياو.
اتونسيون تبوجي. ما تخاف ما تخاف. اش اسمك؟ مصطفى. علي هاك باش تروح للسينما علي. ايوه وداد عمي سعد تعرفوا؟ نعرفو. واش يدير بالقطط؟ ما على باليش وقيلا مهبوط. يا طيب. يا كان نقبزك هنا. وقيلا رايحين نحصلوا بهذا القطوط يا انسبكتور. ما نحصلوا ما والو دوك ندير له لي منوط ونهبط يماه لاكاب. استنى واش نستنى حتى يروح ليك؟ اش بك مقلق ونحكموا بنادم بلا لي بروف. دوك رانا عارفين وين يسكن. كل شيء سهل. عنده الحق، دوك لازم نعرفوا واش عمل بهاد القطوطه ومن بعد نشوفوا. وفكرتني في القطه نتاع سيد الكوميسير. واش بها؟ كيف نصيبوها له؟ هيا تبعوني. هذه هي الحومه اللي جبتنا ليها انت. واش تعرفوا نقول لك يا انسبكتور؟ هذه الحومه كانت معمره الطوط ودرك رانا نحوسوا على واحد ما صبناش. انسبكتور قطه بيضه. حنا رانا نحوسوا على واحد كحله. قطه بيضاء لازم تولي كحله. هذه شوفها. انت عفريت انت يا تستهلي حلبوسه. يا وين؟ ونتحفها. اجلو كان فيك بين سيت الكوميسير ونحصلها فيك. ما تخافش، القطه ديالو كحله وهذه دوك ردوها كحله كيفاش يصير؟ مازال كي تنشوف السبيغه نزيد نعلق بولها بديت وليت افراد لي. كاش نهار يروحوا نفطروا في الغابه. وشكون هادو اللي يروحوا؟ هاد هو يجيب حبيبته ونروحوا في ربعه. شكون هذه حبيبتي؟ شفت عند حبيبتي كي راك تهدر. تا واحد النمر انت وردي بالك تامنيها وغير كنت سامك يواسي هكذا. وانا واش راح لي فيه لا عنده حبيبته ولا ما عندوش؟ والله يا سيدي لو كان تبدل الهضره ماشي خير. بون نروح نتيليفوني لسيد الكوميسير ونقول له شفنا القطه نتاعك. لو كان نزيد لها شويه منا. استناي وقيلا تنزيد لها دوزيام كوش خير. لا راهي مليحه هكذا. شحال تزغد هذه القطعه. فوت لي كوميسير صحه. الانسبكتور تسهر. رفيق زارو. ميرسي كان على خير. كوميسير رفيق زارو. مساء الخير سيد الكوميسير. واش جيتو ديروا هنا؟ جبت لك القطه نتاعك. ورتو؟ رد بالك تعطيك يا سيد الكوميسير. عجباتك الخدمه؟ عجبتني. عنده الحق الانسبكتور. هذه القطه ماشي كيما الاخرين. هذه يماها سويدواز باباها بولوني وهي زايده هنا. وكي تغسلها تولي بيضة. سبك على خير سيد الكوميسير. واش بيك خاطر هنا؟ وعلاش راكي تبكي؟ اليوم صرا فيا العجب يا بنتي. رحت زعما للمرجي نجري شويه خضره. انا شريت الخضره جيت بها نخلص الخضار وواحد جا خطف لي التصدام وهرب. في 30,000 هذاك ما بقى لي بان كمل الشهر. لو كان سكيتي الناس اللي كانوا تمينا كانوا يحكموه. بكيت عيطت واحد ما وقف. واش بك تبكي خالتي خيره؟ سرقوا لها البرطموني نتاعها فيه 30,000. انا راني جايه من عند الفرماساني لا ما على بالكش. المزيه اللي جاتك في 30,000 راكي سلكتي. لو كان تشوفوا انا راجلي واش وساولوا البارح في الليل. واش وساولوا راجلك؟ ياه زعما راكو جيران وما على بالكمش واش وساولوا. السلام عليكم. شوف كيفاش داروا الولاد الحرام، حتى الهضره ما ينجمش يهضر. لا باس عليك لا باس. انت شكون اللي ضربك هكذا؟ هو وين على باله؟ كان داخل الدار لاباس عليه حتى طاحوا عليه 3. سرقوا له الساعه وكي ما صابوش فوق الصوارده شوف كيفاش فسدوه. انا فوت نتاعك هادي فو با تخرج في الليل. وعلاش يا خويا ما يخرجش في الليل؟ على حسابك نعيشوا غير في الدار، ما نقدروا نروحوا للسينما، ما نقدروا نروحوا نشوفوا حفله، ما نقدروا نخرجوا، وعلاش نعيشوا كالحيوان. عندها الحق، هاد الناس يلزمهم يعيشوا في الهنا ويذوقوا الحياه. ديبوزيتو بلانت. الراجل توا خبر على السبيطار وانت راك تحوس الى ديبوزا بلانت. هذه غلطه، يلزم ديبوزيو بلانت باش لا بوليس تعرف واش راه يصير.
وانت ديبوزيتي بلانت. وكي نديبوزي بلانت رايحين يرجعوا لي دراهمي. ولا بوليس لا سيكوريتي سوسيال ترجع لك الصوارد نتاعك. الا تحبي نقبضوا السارق كيفو ديبوزي بلانت. ما عليه دوك نروح. اسمع ودرك كيفاش نديرو؟ دوك خلاص تفرت فيه. سي فيني. هيا نروحوا. اقعدوا تشربوا قهوه. لا صحة كيبرا ان شاء الله نشربوها. هيا بقى على خير. بالسلامة. مينوش هيا بنتي هيا لا ماكي ماكا. شفت كيفاش؟ حتى الكوسيرتات سرقوا الخطوط. هي وزيد كنت تعرف عمي السعيد. شوف قول له قالت لك يما زيد لنا شويه في السومه، المعيشه راهي غاليه، وانت ما تنساش كي تجي تجيب الخبز معك. هيا روح بالك تهرب لك. محمد وينك رايح؟ ولا شفت تحوس ويني رايح؟ هيا تسلك الكفاط طيب داركم ماي. رز الكفة تاعي يا اخي حقا. هيا طير. هيا نفك. اطلع. واش بيك تتبع انت؟ والله حبيت ما نتبعكش خذ تاكسي. واش بيك تخزر فيا؟ انت جاب لي ربي ولا عرفك ها؟ وين تعرفني؟ ما عندكش خوك بريفي ولا سو بريفي؟ لا. وليت عمك ماشي جدرمي؟ لا. وليت خالتك ماشي مير؟ لا. وما عندكش واحد من الفاميليا نتاعك جينيرال؟ لا ما عندي تا جينيرال. نعم سكروا يترهب. ما تحبش الكار روح قبالها انت الكوميسار. اتونسيون تحل البيبان ها. هيا خافونا صحة رحم والديكم. هيا او بلا قد ما تدفعوش. هيا اللي سرقوا الاسود يجي لهنا. هيا خف روحك. الخوالي دا السوارد نتاع الراجل يجبد يمام ولا تروحوا فيها بالكله؟ يا خويا عدنا نخافوا نهضروا. انتوما تخافوا من السراكين ولا السراكين يخافوا منكم؟ هذاك مول كاسكيطه. روح هيا جبد السوارد تاع الراجل. واش من سوارد؟ هذا راه غير يخرط عليكم هذا. شفتني انت دير سوارد؟ شفتك نحي له الكاسكيطه تشوف. ريح ترانكيل. هادو ماشي سوارد هادو سراكفه. ما تحشمش تسرق واحد كي هكذا وتولم هذا ما عنده مسكين. هيا انتوما روحوا الخدمه تاعكم عليه. استناو شويه اللي يسرق في التروري عمره ما يكون وحده. صافي عنده صحاب هو. فينهم صحابك؟ فينهم صحابك؟ واحد. روح. هيا روح. الاخر. روح انت. هيا انتوما روحوا لدياركم. هيا روح انت معاهم. هيا تبعوني. امشي قدام. هيا ادخلوا. هيا وقفوا لي. اخدم حل بروسي فيربال وبعد سماها من الحبس. وين نبعثهم؟ ما كاش بلاصه في الحبس. الدعوه راهي كومبلي، راهم يغليو لداخل. ديرهم في لي جولو خليهم. حتى لي جول راهم معمرينهم كي السردين تاعك. شد. عندكم الزهر وما كاش بلاصه في الحبس. اوترمان بعد تماكم تمينا. انت نشفع عليك يا هذه السباز واش خطرات لي انا جبلاك وما حبيتش نظهر. هيا برا. اسمع سبيكتور خليهم يروحوا هكا. هيا تحب نديرهم فوق راسي. يبغوا يبنوا الحبس. اسمع يا سبيكتور حنا ماذا بينا نبنيو المسايد
السبيطارات لي زيزين ماشي الحباس. انت عندك الحق، بس حد الناس لازم نسيبوا لهم حل. هيا امشي روحوا عند عمي سعيد هاني. اسمع سبيكتور وفقت معك واش حبنا نروح نديرو عند عمي سعيد؟ ايبا نروحوا صيدوا كبس وقت اخر. سيدنا رد بالك تهرب لنا. خاطيك عمي حبيبي. هيا وش عمي حتى القط هنا. وشنو هو هذا؟ حتى القطوطه ما تيكوش منكم؟ وانت واش دخلك القط نتاعك؟ نتاعي ولا ماشي نتاعي؟ القط عنده مالي. اسمع يا مرا ما تسقيش، حنا ما رايحينش نديو هذا القط. نعرفوا هذيك العفسه. محمد وردوا بالكم وتزيدوا تدوروا لهنا، راني شفيت عليكم. شدوا ما تبطاش. صب الغسيل. اذا صبت الغشيه استنى باتك. هيا روح. وانت واش بيك تغسل فيا؟ وقيله ما عجبتكش. هيا طيروا منا. شوف يا انسبكتور، هذا راه عمر قفه بالقطوط، حدا واحد ما صيدناش. سب عليك، شوف سب عليك. ما قال له هنا. هيا الخوة ماذا بكم ديروا لاشا كيما الناس. راك تشوف كي راك تهضر مع الحيط واحد فيهم ما يتحرك. راك تشوف يديروا روحهم ما يسمعوش. كي يجي الطاكسي نشوفوا شكون اللي يركب الاول. عاود كان الطاكسيات بالك نركبوا واش راك تفستي انت. اسمع الشيخ هذه عندنا نص ساعة وحنا نستنوا باش نحتى طاكسي. هاي جا الطاكسي. لا واش بك تصبعوا؟ واش بك؟ ها حشموا شويه راكم بهدلتونا. راك شفت يا خويا هاد الناس. ها سمعوا انتوما لو كان ما تحبطوش لديماري. ديماري نحن ما تكفى نتاعك انت. ها ديماري درك تشوف همال. السلام عليكم. السلام ورحمة الله. عمي سعيد راه هنا؟ هنا. هيا ديروا لاشين والديكم. والكتوطة وسين نديروا عليهم لاشين. تبيعوا لي الكتوطة نتاعكم. هاني الشيخ هاني. هاي واش نروح باش نروحوا؟ اسمعوا تبع لي شو واش ندير. شويه. شكون هذا قالتي؟ عمي سعيد. واش كاين؟ جبت لك حلقة عمي سعيد. ما يشريش يا خويا. عاود هذا قط مليح يا عمي خويا سعيد. قلت ما يشريش ولي غدوه. نعطيه لك باطل عمي سعيد. يا اخي يا اخي روح بعد ناسي. عمي سعيد. يا اخي صامت روح بعد يا اخي شوين قوم روح. ادخل ادخل. واش خلك؟ وكيل
شوف يا انسبكتور سيد واش راهو يعمل بالقطوط. وانت عفريت هذا. هذا ماشي عفريت، عفريت ونص. فيصدموا عليه عليه. خلينا نتفرجوا شويه يا انسبكتور. 15 سنه في لابوليس ما شفت واحد يسرق بالقطوط. بالي بلي ما كاش الدم، على بالي ماشي انا اللي قتلت غنية، على بالي. وين انت وين؟ علاش ضربتها؟ عرفوا يكونوا ما ديروش حبيت. انا نعرفك مليح ومن زمان، وانا الوحيد اللي كنت عارف وقتاش تخرج من الحبس. على بالهم بلي تعيني يجي يكسروني راهم يديروا لك هكا ويلحقوا لي ميساج بالقضيه على كلشي. ما تعاونوش ما تعاونوش. احنا ما على بالناش حنعيشوا، الموت مكتوب علينا كامل. لازم اسحاق يعرف ولدي. Chers amis, bonsoir. Expression Livre vous remercie pour votre fidélité hebdomadaire. Ce soir, nous recevons un romancier qui vient de Constantine. C'est son premier roman. Son ouvrage s'intitule Sous la voûte étoilée. Son nom, Reda Boubguira. Et son roman est paru dans une petite maison d'édition qui s'appelle Édition du Champ Libre, qui est elle-même sise à Constantine. Et je voudrais, juste une petite parenthèse, tirer mon grand coup de chapeau à cette maison d'édition parce qu'il faut beaucoup de courage, d'abnégation pour aujourd'hui, en Algérie, eh bien, décider de créer une maison d'édition et d'éditer justement des auteurs, des romanciers, des poètes, des dramaturges peu connus par le grand public. Reda Boubguira, bonsoir. Bonsoir. Merci d'être venu de Constantine. Merci à vous. Et nous allons parler de votre roman Sous la voûte étoilée, qui est votre premier roman. Oui, absolument. Vous êtes mis à l'écriture tardivement. Oui, très tardivement, parce que bon, j'ai toujours voulu écrire, mais bon, je n'ai pas eu l'occasion
j'avais toujours un besoin d'expression, donc je me suis essayé un petit peu à d'autres arts. Les arts plastiques. Les arts plastiques, tels que la peinture, un peu la photo. Oui. Même entre la peinture et la sculpture également. La sculpture, la peinture, tout ce qui est art plastique, tout ce qui me permet de m'exprimer d'une façon ou d'une autre. Alors, vous m'avez fait un très beau présent d'un tableau et j'ai pu remarquer que c'était très minéral. Oui, oui. Récemment, je me suis mis un petit peu au minéral. J'essaie de donner vie, disons, aux pierres, au bois de récupération. Donc j'aime le bois. Je voudrais que ce bois qui est jeté comme ça par les menuisiers, les chutes, je les utilise pour créer, pour essayer de donner une forme d'expression sur un tableau, un petit tableau, une petite toile, voilà. Et c'est des compositions que je fais avec plaisir. Alors, sous la voûte étoilée. Alors, quelle immense saga d'une famille autour d'un personnage central qui est un petit peu le patriarche, hein, celui qui unifie la famille. On va voir quel est ce personnage parce que il a plusieurs faces. Oui, hein. Agel, son nom Agel. Alors déjà, on va voir que votre roman part, parce que c'est l'année de naissance de Agel, 1893, mais en réalité passé un peu avant, puisqu'on connaît un petit peu l'histoire de son père, donc on peut estimer, comme ça, hein, au débeauté, que ça pourrait commencer dans les années 1860, 1870. Oui, exactement. Oui. Mais ce n'est pas le fait de votre roman. Le fait de votre roman, c'est il y a la naissance de Agel, tant attendu par sa famille. Attendu, car son père s'est marié à plusieurs reprises. Il n'a pas pu avoir un enfant, un garçon, un enfant. Il a pu avoir une fille, mais voyez-vous, dans la région, si on n'a pas de garçon, si on n'a pas d'héritier, et comme son père en plus était quelqu'un de très riche, donc là c'est un problème, une problématique qui va hériter de cette richesse et de ce pouvoir. Son père était déjà un chef de clan, pas de famille, mais un chef de clan. La région où vous situez votre... La région, disons, ça s'appelait à l'époque Ain Mlouk. Puis, quand la France coloniale est parvenue à la région, on l'a appelé Montcalm, du général de Montcalm. Oui, c'était. Alors là, on passe complètement à autre chose parce que Montcalm, c'est beaucoup plus le Canada. Hein. Oui, exactement, exactement. C'est un général français qui a fait ses armes au Canada. Contre les Anglais. Exactement. Et on a appelé le petit village naissant de son nom. Alors en fait, ce n'était pas un village. Pardon ? C'était même pas un village, puisque c'était des tentes. Exactement. La région, les gens vivaient avec un mode bédouin, avec un mode nomade. Ils restaient dans la même région, mais ils changeaient d'endroit selon les saisons, selon le pâturage, l'accessibilité au pâturage. Voilà. C'était un mode de vie pastoral. Exactement, une vie pastorale. Ce ne sont pas des paysans qui sont beaucoup plus sédentaires. Oui. Hein. Ce sont des bédouins qui ont surtout des troupeaux d'ovins, de bovins. Et donc, suivant les saisons, suivant les possibilités de pâturage, on va se déplacer. Hein. Mais il se déplace et en même temps, le personnage, le père de Agel, donc il achète en même temps. Il achète des terres. Il comptait vraiment se sédentariser quelque part. Mais le mode de vie le convenait à l'époque, si vous voulez. Et là, la région, c'est Temlouka. Alors c'est près d'où? C'est la wilaya de Guelma, mais c'est beaucoup plus près de Mloubouaki que de Guelma. D'accord. Donc c'est à la limite entre les deux.
c'est quand même en pays chaoui. Oui, oui, absolument. Voilà, c'est des berbères. C'est des berbères. Chaoui. Donc ils ont un type de mode de vie où j'aime bien comment vous décrivez comment on place un petit peu, comment on fabrique ce village de tentes. Parce que suivant les catégories sociales, parce que le chef de clan, évidemment, il a une belle tente. La plus belle. La plus belle. La plus grande. Et puis, autour, je dirais qu'il y a les tentes moyennes jusqu'aux tentes les plus pauvres. Des plus proches aux plus lointains. Ceux qui venaient travailler saisonnièrement. Voilà. Voilà, donc ils sont placés un petit peu alentour. Comme ça, ils peuvent garder, parce qu'à l'époque, il y avait des espèces de razzias sur les clans. Donc les clans s'entre-déchiraient entre eux sous l'époque ottomane et puis sous l'époque française. La France n'est arrivée dans la région qu'un peu tard. Tardivement, parce que d'abord, il y a eu la prise, disons, tardive, parce qu'il y a eu une très forte résistance de Constantine. De Constantine, exactement. Donc, pour aller plus bas que Constantine, parce que c'est beaucoup plus bas, c'est un peu plus le sud de Constantine, etc. Mais effectivement, pour le moment, l'administration, c'est pour situer un petit peu la situation, l'administration française n'était là avec quelques casernements éparses. Mais ce qui est très important, c'est que l'administration française ne s'occupait absolument pas de ce qu'on appellerait les différends entre les clans ou les tribus. Exact. Je disais, bon, qui s'entretuent entre eux, qui se débrouillent. Voilà. De toute façon, nous, on n'est pas là pour ça. De toute façon, ça l'a arrangé d'une certaine manière. Ça a arrangé la France coloniale pour préparer éventuellement le terrain. La division des clans, ça servait son armée pour que son expansion soit plus facile par la suite. Alors, on a situé à la région, on a situé un petit peu cette famille donc très aisée. Oui. Elle a des terres, elle a des troupeaux d'ovins, elle a des troupeaux de bovins, elle a soit des saisonniers, soit des fixes, des remesses. Exact. Qu'elle fait travailler sur ces terres, parce qu'elle a beaucoup de terres et elle en achète. Chaque fois, elle essaie d'agrandir, parce qu'en dehors du côté pastoral, il y a également les moissons. Donc, il travaille la terre, on s'enrichit, le blé, comme à notre époque, le gebh, etc. Et tout ça. Bon. Donc, famille qui a du poids. Et en plus, elle a une sorte de poids, je dirais, en même temps presque religieux et évidemment financier. Donc obligatoirement, le père de Ajel est, je dirais, le chef du clan, le chef du village. C'est lui qui décide de tout. Il se sentait responsable de sa famille, des gens qui l'entouraient, des gens qui venaient le solliciter. Il s'en sentait responsable. Et ça a toujours été ça, la donation dans ces régions-là. L'entraide était de mise tout le temps. C'était la forme de Touisa. Une sorte de forme de Touisa. Exactement, oui. C'est une forme, c'est la Touisa dans toutes ses formes, oui. Alors, il y a quand même une différence, si vous me permettez, parce que la Touisa, c'est beaucoup plus la forme d'entraide entre des gens qui sont pauvres, démunis, ils s'entraident, bon, j'ai envie de construire une maison, est-ce que tu peux me donner un coup de main, ou parce que je manque de ça, est-ce que tu peux me donner un coup de main, etc. Alors, il y a cette forme-là, je veux dire, pour les classes pauvres, très démunies, etc. Et puis il y a le fait de, je dirais, une sorte de mécénat de la part de ces gens riches, de cette famille riche. Moi, je ne parle que de cette famille. D'abord, la forme du mécénat, elle est là. En plus, le père de Ajel, Aïssa, c'est un homme qui se sentait proche des siens. Donc, il ne se sentait pas riche.
Et c'est pour ça qu'il donnait juste ce qu'il fallait. Donc, il ne donnait pas plus qu'il n'en fallait. Donc, ils se sentaient à leur niveau, ils travaillaient avec eux, mais derrière tout ça, il reste quand même le chef de clan, le chef de... Et quand je dis clan, je veux dire, en arabe, on appelle ça arsh. Arsh, c'est beaucoup de gens. Donc, et il y avait des chefs au niveau des arsh. Il y avait le chef de cette famille-là, de tel autre, et qui congloméraient ensemble pour former la tribu. Dans toute sa... Alors, Aïssa, le père de Adil, va lui donner une formation qui va être un peu double. C'est ce qui va faire de lui ce personnage ce qu'il est. Un petit peu hors du commun. En même temps, il va lui donner une éducation, c'est-à-dire comme n'importe quel petit paysan. Gamin. Il va lui dire, bon, tu vas chasser, tu vas faire ceci, tu vas travailler dans les champs, etc. Pour bien apprendre que tu es toi aussi un terrien, que tu n'es pas le fils de riche, mais en même temps, il va le gâter. Oui. Eh ben oui, il va le gâter, il va lui donner, puisque c'est le seul garçon, il va lui apprendre à tirer, il va lui apprendre à monter à cheval, il va lui donner de beaux vêtements, etc. Il va lui donner surtout un éducateur. Et un éducateur, un mentor, Aïch. C'est Aïch qui, lui, va lui apprendre d'abord à lire et à écrire, tout simplement, parce qu'il n'y avait pas d'école française à l'époque, il n'y avait pas d'école pour les indigènes. Exact. Donc il va lui apprendre le Coran, il va lui apprendre à lire, à écrire, et il va surtout l'ouvrir. Ouvrir son esprit, lui ouvrir l'esprit, pour qu'il regarde au-delà des collines aux alentours. Donc les gens qui vivaient à cette époque-là et dans cette région-là n'avaient d'autres horizons que leur tribu. Donc ils ne voyaient pas la ligne d'horizon de leur champ, en fait. C'est tout. Oui. Ils ne connaissaient que les champs, que leur bétail, que leur... et là, l'éducateur vient et lui apprend à lui seul. Et pas au gosse qui l'accompagne. Donc il lui apprend à voir la vie d'une autre manière. Il va exciter son imaginaire, son imagination et son imaginaire. Donc là, non, on n'est pas seul dans l'univers. Il y a des villes, il y a des gens, il y a Mais parce que c'est un voyageur. Exactement. L'éducateur, oui. C'est un voyageur. C'est un voyageur. Donc il a vu d'autres villes, etc. Il a vu de tout. Parce qu'il faut voir que dans votre roman Sibouguera, c'est que on peut voir qu'il a fallu attendre un certain âge pour que Adil connaisse ce qu'on appelle la grande ville. Oui. Oui. Il a presque 16 ans quand il commence un petit peu à ouvrir les yeux. Sortir de sa région. Oui. Il ne connaît qu'un tout petit peu Montcalm, qui est vraiment une bourgade, rien du tout. C'est pour aller au souk. C'est pour aller vendre le bétail ou vendre hebdomadaire et hebdomadaire. À tous les jours. Oui. Comme on dit, souk al-thnin, c'est-à-dire le jour du marché. Exactement. Oui. Donc il faut voir que c'est une région totalement fermée, qui vit en autarcie. Oui, comme toutes les régions d'Algérie, en dehors des grandes agglomérations et des grandes villes, donc les régions étaient fermées. Et jusqu'à maintenant, je voyage un petit peu à travers les régions. Et là, près de Temlouka, donc c'est entre Temlouka et Sadrata, il y a des régions qui sont encore fermées. Presque enclavées. Enclavées et fermées. Les gens ont peur de l'étranger. J'ai l'impression qu'ils ont peur. Quand je me présente là-bas, ils n'arrivent pas à me parler facilement. Donc le contact s'établit très difficilement. Il faut vraiment leur faire comprendre que je fais partie de
Donc, moi, ça ne m'étonnait pas que, à l'époque, c'était encore pire. Non, mais alors, ce qui est intéressant, c'est que il faut un certain nombre d'années, c'est-à-dire pratiquement dans les années, on va arriver presque au début de la Seconde Guerre mondiale, entre la Première et la Seconde Guerre mondiale, pour que tout d'un coup apparaisse dans votre roman ce qu'on appellerait l'étranger hors ces clans, hors ces tribus de la région, c'est-à-dire de l'administration française. Oui. Qui n'allait même pas là-bas, qui ne savait même pas ce qui s'y passait. Exactement, oui. Il y avait les gendarmes inconnus au bataillon, et de toute façon ils ne voulaient pas s'en mêler. Il devait y avoir un tout petit poste de gendarmerie à Montcalm. Oui, absolument. C'est tout. Absolument, donc ils n'allaient jamais sur le terrain. Il a fallu, à un moment donné, parce qu'il y avait la conscription, etc., la Première Guerre mondiale, parce que là, les Français avaient besoin de chair à canon. Exactement. Bah oui, exactement. C'est de la chair à canon. Bah oui, donc on allait la chercher dans ces petits villages, etc. Et puis surtout les grands bouleversements de la Seconde Guerre mondiale. Mais entre les deux, il y a quelque chose qui m'a semblé excessivement intéressant, c'est que les rapports qu'ils vont avoir avec ce qu'on appelle le colonna, ça va être l'introduction du machinisme. Oui. Exactement. Les Algériens découvraient un petit peu tout ce qui est industriel. Les temps modernes. Les temps modernes. Et cela d'un coup. Donc les gens qui étaient aisés pouvaient s'offrir à moindre coût des machines et ils pouvaient... Mais c'est surtout les colons français qui les possédaient. C'est ça. Ouais. Donc ils les utilisaient pour eux-mêmes. Et pour les rentabiliser, ils faisaient les moissons et les labours des autres, des gens aisés toujours. N'oublions pas que l'administration ottomane a laissé quelques riches, quelques nantis dans la région, donc il n'y avait pas que cette famille-là. Alors, on va suivre à travers tout votre roman la vie de ce Adel qui... va fonder une famille. On va voir que ça va être compliqué, hein, son histoire. C'est très compliqué. Et qui va rentrer petit à petit dans cette modernité, qui va la découvrir avec ses bons côtés et ses mauvais côtés. Oui. N'est-ce pas alors, c'est quand même un personnage assez étrange, ce Adel, parce que il est totalement dans son monde tribal, je dirais quelquefois quasiment médiéval, parce que chez lui, c'est vraiment maître après Dieu. Hein. C'est même un homme autoritaire, tyrannique, violent. Oui. Hein. Personne n'a le droit de... Violent vers la fin de sa vie, parce que il a vu la violence de son père envers sa mère. Dans son enfance. Et il s'est juré, donc avec les connaissances qu'il a acquises avec son maître Aïch, donc il voulait être autre chose. Et c'est ça l'étrangeté du personnage. Il se projetait d'être moderne, d'être quelqu'un qui vit à une autre époque que celle des siens, mais qui revient aux habitudes ancestrales par la suite, parce que l'époque le voulait, parce que en tout cas il a eu une vie exceptionnelle. Il a eu une vie exceptionnelle, pleine d'aventures, et peut-être que tout ça a fait que sa personnalité se façonne de cette façon. Alors, le roman va parce qu'il faut... Je ne vais pas dévoiler pourquoi ce titre, Sous la voûte étoilée, pour bien le comprendre. Il faut en lire les 15 ou 20 premières pages et surtout les dernières pages. Hein, parce que c'est une sorte de cycle. Hein. Voilà. C'est une saga, mais qui est un cycle, hein, qui est une sorte de... on revient toujours à la voûte étoilée. À la voûte étoilée, si je puis m'exprimer ainsi,
poussière tu es et tu retourneras à la poussière. La poussière, hein. exactement. Mais lui, c'est la voûte étoilée. Hein. C'est plutôt le ciel. Alors là, vous commencez par une forme poétique et vous allez terminer sous forme poétique, hein, avec une sorte, pas de morale, mais en disant, bon, on est bien peu de choses, en réalité. Oui, exactement. Exactement. On est tout petit face à l'adversité, face à la vie. Donc, il faut rester vraiment, avoir les pieds sur terre et rester. Il a été riche, mais il était disponible aussi. À un certain moment. Et moi, ce que j'ai aimé dans ce personnage, et je laisse le lecteur se former sa propre opinion de chaque personnage du roman, mais moi, ce qui m'a attiré, c'est dans ce personnage-là, c'est qu'il ne niait ni son bon côté, ni son mauvais côté. Donc il s'acceptait comme il est. En fait, quand il vivait ces deux côtés, parce que dès le départ, hein, il va y avoir... Bon, il va être connu dans le village très jeune, hein, etc. Parce qu'on va le considérer comme une sorte de héros. Hein, on va passer sur le détail. Il y a une histoire avec un combat contre des hyènes, avec son ami Rachid, etc. Et tout ça. Ils vont changer la version et ils vont devenir des héros. Les hyènes vont se changer en une sorte de djinn. Hein, ils grossissent l'histoire, mais ça, on n'a pas la télé ni la radio à l'époque, donc il faut bien se raconter des histoires. Hein. Exactement, c'était leur cinéma à eux. Ben, bien sûr. Les histoires. Alors, dès le départ, très jeune, il va devenir un personnage quelque peu emblématique dans le Douar, dans la tribu. Et on va dire, c'est bien le digne fils de son père. Exactement, c'est le digne fils de son père. Voilà. Courageux. Valeureux. Et son père, pour lui, c'est le fils rare qu'il n'a pas eu, donc qu'il a eu tardivement. Je me demande pourquoi son père ne l'avait pas entouré dans un cocon et non, il l'a lancé comme ça aux aventures en se fiant à son instinct. Donc, c'est quand même une éducation à la Spartiate. Hein. À la Spartiate, oui. À la Spartiate. Voilà, il lui dit, vas-y, combat, fais ta vie. Et il voulait un fils fort pour qu'il puisse gérer justement son pouvoir et sa fortune. Il ne voulait pas d'un fils faible et d'un fils prodigue, exactement. Bon, pas combatif, parce qu'il savait qu'il fallait une poigne de fer pour gérer son patrimoine. Exactement. Il connaissait leurs faiblesses, il connaissait leurs forces. Voilà. Alors, pour beaucoup dans votre roman, Reda Bouguera, vous incitez surtout au début, mais pas seulement, hein, sur quel pouvait être le sort des femmes à cette période-là. Mais ce qui est intéressant, c'est que tout le long du roman, on a l'impression, peut-être un peu à la fin, vous atténuez cela, vous dites... Il faut voir quel est le sort corvéable à merci, en réalité presque des esclaves qu'on achetait, qu'on vendait, presque comme cela, c'est-à-dire... Mais c'est la vérité. C'est c'est la vérité de l'époque, c'est la vérité de l'émancipation de la femme. On ne parle même pas d'émancipation, c'est de l'esclavagisme, je vais y arriver. Pur et dur. Donc la fille chez son père, elle est là pour travailler, à s'exténuer pour sa famille. Et quand elle partait chez son mari, c'est la même chose. C'était pire. C'est encore pire. C'était encore pire. D'ailleurs, on l'a parce qu'il y avait la belle-mère qui... Comme Ménaki, comme si on achetait. Et les femmes étaient au cœur des transactions entre les hommes. Un homme vient prendre femme pour son fils, et d'ailleurs, ni le fils ni la fille n'avaient d'opinion à donner. Donc, enfin, c'était des mariages de raison. Plus que ça.
c'est une forme d'achat. C'est une forme d'achat et de vente. La femme n'avait aucune considération